السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان إنك كادح إلى ربك يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. माशाअल्लाह। अब इसके बाद मैं हम्द के लिए सुमैया नाज को दावत देती हूँ कि वो स्टेज पर तशरीफ लाए और हम्द पाठ पेश करे। सुमैया नाज जो तालिबा है दिलियाब सोम की। अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। कुर्सी हटा दो।
وسعت الشجر نطق الحجر شاق القمر بإشارته أغليك إشارة ارتلي أجعل صفات الملك أرجان हुआ है दो टुकड़े अंगूष्ठ के इशारे से अल्लाहु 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 अल्लाह अल्लाहु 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 अल्लाह। अस्सलामु अलैकुम।